Sejarah dari Sumodiningrat ini sampai terungkap kembali gitu ya, karena ada beberapa kelompok yang mengaku-ngaku. Kari layon wos ngambil merewatiani rokan tresno wosinaen engkang layon pinetak warenen ceceran. Para pemirsa sekalian, video ini adalah rangkaian dari prosesi Umbul Tungo atau acara Haul Kanjeng Raden Tumenggung Sumodiningrat yang digelar di Pesarian Kota Gede. Berikut ini adalah sambutan dari Terah Kanjeng Raden Tumenggung Sumodiningrat yang setelah itu akan dilanjutkan dengan prosesi tahlil bersama. Dumateng Raden Trian Nur Chandra. Ngaturaken pambagyo kawilujengan dhateng sedaya ingkang sami nindaki ing titiwanci puniki. Sumangga. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahirabbil alamin wassalatu wassalamu ala sayyidina Muhammadin wa ala alihi washabihi ajmain. Amma ba'du. Yang terhormat Kanjeng Raden Tumenggung Reksa Kusumo, yang terhormat dari Trah Krian, dan yang terhormat Trah Jayaningrat, dan para hadirin yang saya hormati dan saya muliakan. Pertama, saya ucapkan terima kasih kepada panitia atas terselenggaranya acara ini. Dan saya juga banyak mengucapkan terima kasih hingga sejarah dari Sumodiningrat, Mbah Sumodiningrat ini sampai terungkap kembali gitu ya, karena ada beberapa kelompok yang mengaku-ngaku dari keturunan dari Sumodiningrat. Kami atas nama Terah dari Sumodiningrat sekali lagi mengucapkan terima kasih atas dukungan semua warga Jogja maupun terah-terah yang lain gitu. Dan mudah-mudahan karena kami ini baru yang ketemu ini ya secara tertulis, ini baru beberapa dari keluarga ya, mudah-mudahan dengan munculnya sejarah ini, sejarah Sumodiningrat, sehingga keluarga kami, terah dari Sumodiningrat bisa di berkumpul kembali gitu. Ibaratnya mengumpulkan balung yang terpisah gitu. Ya, sekali lagi saya ucapkan terima kasih semuanya kepada Ustadz Yasir Arafat juga, Mas Dipyo, dan yang lain-lain atas terungkapnya sejarah dari Sumodiningrat ini, dan semoga acara ini bisa berlanjut terus gitu ya. Kurang lebihnya saya mohon maaf. Saya akhiri. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kanjeng menika wosan kalimah thayyibah zikir tahlil kula aturaken dhateng panjenenganipun Kyai Dr. Raden Ahmad Zulfikar Habibullah MPD saking Trah Kyai Ageng Wonokriyo. Sumangga katur. Hala hadin ya hawana kunimati musholihah al fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim maliki yaumiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي. فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. لله ما في السماوات وما في الأرض. وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها. لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. واعف عنا واغفر لنا وارحمنا. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمين. برحمتك يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين. رحمة الله وبركاته عنه أهل البيت إنه حميد مجيد. أفضل الذكر فاعلم أنه لا إله إلا الله. لا إله إلا الله. لا إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. حي موجود. لا إله إلا الله. حي معبود. لا
لا إله إلا الله حي باق. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله ربنا على نور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. صلى الله ربنا على نور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. صلى الله ربنا على نور المبين أحمد المصطفى سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. الحمد لله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا ناعمين، حمدا شاكرين، حمدا يعافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم وعظيم سلطانك. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوان والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله، عدد ما في علم الله، صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه. اللهم إنا نسألك العافية ودوام العافية وتمام العافية والشكر على العافية. اللهم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا افرح علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين، وانصرنا على القوم الظالمين، وانصرنا على القوم المنافقين، وانصرنا على القوم الفاسقين برحمتك يا أرحم الراحمين. اللهم سلامة في ديننا وعافية في جسدنا وزيادة في علمنا وبركة في علمنا وزيادة في رزقنا وبركة في رزقنا، وتوبة قبل الموت ورحمة عند الموت ومغفرة بعد الموت. اللهم هون علينا في سكرات الموت والنجاة من النار والعفو عند الحساب. اللهم إنا نستحفظك ونستودعك وديانا وأنفسنا وأهلنا وأولادنا وزواجنا وأموالنا وكل شيء أعطيتنا. اللهم اجعلنا وإياهم أجمعين في كنفك وحفظك وأمانك وعيادك وجوارك، ومن كل شيطان مريض وجبار عنيد وذي عين وذي بغي ومن شر كل ذي شر، إنك على كل شيء قدير. اللهم جملنا بالعافية والسلامة في الدين والدنيا والآخرة، وحققنا بالتقى والاستقامة، وعذنا من موجبات الندامة، إنك سميع الدعاء برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا تقبل منا دعاءنا وصلاتنا وصيامنا وقيامنا. اللهم ربنا تقبل منا دعاءنا وصلاتنا وصيامنا وقيامنا. اللهم ربنا تقبل منا دعاءنا وصلاتنا وصيامنا وقيامنا. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين، واجعلنا للمتقين إماما، واجعلنا للمتقين إماما، واجعلنا للمتقين إماما برحمتك يا أرحم الراحمين. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. وحسن
اللهم اغفر لهم وارحمهم وعافيهم واعف عنهم واجعل الجنة مثواهم. اللهم لا تحرمنا أجرهم ولا تفتنا بعدهم واغفر لنا ولهم برحمتك يا أرحم الراحمين برحمتك يا أرحم الراحمين برحمتك يا أرحم الراحمين في الدين والدنيا الآخرة برحمتك يا أرحم الراحمين برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. سورة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هدانا الله إياكم أجمعين على العفو منكم. السلام عليكم ورحمة الله وبركاته. Kangkari layon wos ngambil meriwati aniro kang tresno wosinaen ingkang layon pinetak watenen ceceran semanten jeng pangeran. Thank you.